Herkese merhabalar. Bugün bu videoda Mehmet İbaş'ın sözünü dinleyeceğiz ve dinledikten sonra tercüme edeceğiz. Evet دوستان عزیز، امروز در این ویدیو من میخوام سخنهای مهمت باش رو ترجمه نمایم به شما. یعنی اول سخنهای مهمت باش رو تماشا میکنیم، بعد از اون با ترجمه میگذاریم. Alışsın usta. Adam görsün ki adam olsun. Yoksa böyle ya sulu göz olacak ya deli. Evet دوستان، مهمت باش در این ویدیو یعنی در این قسم فیلم سه جمله گفت. یکمش alışsın usta, alışsın. این چی معنی دارد؟ alışmak yani odatkardan. alışsın odat kunad yani با دیگر کس خطاب دارد، دیگر کس رو در نظر دارد. او alışsın، او odat kunad. alışsın usta, odat kunad usta. Yani bak Polat میگوید ki بگذار odat kunad. Yani alışmak odatkardan. Şöyle cümleyi duymaş, adam görsün ki adam olsun. این ترجمه می شود آدم بیند و آدم شود. این با اون مقال خودمون که می گفتند آدمی آدم نبیند از کجا آدم شود، این هم با اون یک ضرور مسئله است. آدم görsün ki adam olsun. Adam این آدم، görmek این دیدن، görsün و دیگر کس تعلق دارد یعنی دیگر کس رو در نظر دارد. görsün، o görsün، او بیند. adam görsün، آدم بیند. ki mi şavar? Adam olsun. Adam olmak şudan olsun şavar. Odam binat ki odam şavar. Üçüncü sözü cümle sevmiş. Yoksa böyle ya sulu göz olacak ya deli. Yoksa böyle. Yoksa vagarna böyle inhel. Yoksa böyle vagarna inhel ya sulu göz olacak ya yo mu şavat yo inki yo sulu göz su obaz sulu yani puro göz in çaşm yani چشمی که هم وقت پوری اشک است، هم وقت گیره کرده میگردد. آدمی که هم وقت گیره کرده میگردد sulu göz میگویند. یا sulu göz olacak olmak şudan olacak yani زمانی در نظر دارد olacak میشود. یا دلی یا دلی این به عقل میشود، به روسی bezumni. Ya deli, ya beakıl. Yoksa böyle ya sulu göz olacak ya deli. Vagarna inhel yani sulu göz این با چشم گیران میگوییم یا اینکه چشمش پوری عشق میشود یا اینکه beakıl میشود. و فیلم هم خیلی ترجمه میشود. دوستان عزیز، اگر که این ویدیو با شما معقول شده باشد در زیر کامنتاری یعنی در زیر ویدیو اول لایک کنید، بعد در کامنتاری تصوراتتون رو نویسید. دوستان عزیز، اگر که من هنگام ترجمه یکم خطایی کرده باشم میتوانید در کامنتاری خطایی من رو اصلاح کنید.